Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum. Class 5th. Subject Kashmiri. To soon topic to Koran Hind Karnam. Aaj che sab tacho bacho page number 8 ak pas parun. To is karo shuru aaj ka sabak. Tamat prus rajan. Razia. Madam ji kun ye Asha Aziz kus haz chhe yani rajan to us madam ye Asha Aziz kus haz chhe im kya karnam chhe kurmut madam ji ta chho koryo Asha Aziz chhe pilot ms chhe moj kashir haz khalda aziz yus khajbag varmul zamas chhe مول چھس ممجی ہن تمس چھو نا عبدالعزیز لنکڑ والا تے میڈم جی کیا ہون تاسو کوریش آشا عزیز چھو پائلٹ امس چھو موج کشیر ہن یعنی موج اس امس کشیر ہن تاسو اس نا خالدہ عزیز یس خوش باغ ولمز چھو زامز مول چھس ممجی ہن تمس چھو نا عبدالعزیز لنکڑ والا آشا عزیز زائی ممجی مز مگر ورمل چھس ماتامال یعنی یہ زائب ممی مازی مگر امس ماتامال ورمل کشیر چھس تٹ اوج تس کشیر تٹ پائلٹ بنک اس سٹھا شوق سٹھا محنت کرت بنے وہ ور وش مز ہندوستان ساروی کھت کم وش گوڈنچ پائلٹ امس اس پائلٹ بنو سٹھا شوق سٹھا محنت کرن چاچو کرو تو یہ محنت کرت بنے سہ ہندوستان ساروی کھت کم وش گوڈنچ پائلٹ ام سن مول موج تس یہ یژان تم تس سٹھا شوق سی بچی گھس کی اصل کارنام کریں زساس اردہس من دیت ہندوستانک صدرن امس خاص ایوارڈ زساس صدرس اردہس من دیت سن ملکک صدرن امس انعام کلاسس من ووت سر پوپ سید گرز کور گئی سٹھا خوش تمامو کور سر پوپ تو گرز تلوک سر پوپ سید تکیز کور گئی یہ بوجھت واریا خوش شاباش میڈم جی ون تاچھو کوریو تُہ گچھو یہ بوجھت زیادہ خوش زی سانی ریاست بیتے کی کور بنے پائلٹ اخ تنوی رینا تاچھو کوریو یہ بوجھت گچھو تُہ بیے خوش کہ سانی ریاست واریا کور بنے پائلٹ امو مز اخ یس ناو اس تنوی رینا تنوی رینا ہچ گوڈ کتھک رقص تمو ہچ گوڈ کتھک رقص پت ہون باسکٹ بال کھیل گندس من کمال باسکٹ بال کھیل گندس من تہ ہو ام پن کمال ام پت کورن پائلٹ بننے بابت تربیت حاصل ام پت کو تم ٹاٹھو کوریو پائلٹ بننے خاطر تربیت حاصل اخس بنے ساروی کھت کم موش من کمرشل پائلٹ یعنی سروے کم موش مز بنے یہ کمرشل پائلٹ کمرشل فلائٹ لجے چلانے ازان سلاتی تے رچار رینا تے چھ سان ریاست تم محنتی تے گاڈ جی کوری یم پائلٹ بنے تے بے ازان سلاتی تے رچار رینا تے چھ سانی نمرات تم محنتی بچی یم پائلٹ بنے کوریو کور بے سر پو تم ہوریو شوق تے تو ہوست تے کور گئی سٹھا خوش تمو کور بے سر پو میڈم جی کت بوجھت بڑھا تہن حوصلہ تو شوق تے میڈم جی کیاز فاطمہ میڈم جی سانی ریاست کنس کور چھا کھیلن مز کانہہ کارنام کورمت فاطمہ اس میڈم جی میڈم جی کیا سانہِ ریاست کور چھا کھیلن مز تہ کانہہ کارنام کورمت میڈم جی کیاز نہ
آفرین حیدر چھ بین الاقوامی سطحچ تاکوانڈو کھلاڑی ہم زون نیپالس مز بین الاقوامی تاکوانڈو مقابلس مز سن سن میڈل تو اس آت کھیل مز زون ہم نیپال کس ایک بین الاقوامی مقابلس مز سن سن میڈل تو بچو آج پروش ہو تھی باقی پروش بیکس لیکچرس مز السلام علیکم.